التلفزيون يروح لليوتيوب، وحتى في الهاتف افضل، اليوتيوب افضل بكثير من الفيسبوك، جوده، صوره، من كل النواحي. الزباير اول تسديده bien tirée يدير فيها بالي، اول تسديده يخفق فيها عبد الحي. نشوفوه في التسديده الثانية يركز، ياخذ كامل وقته، يسدد، هي هذه، bravo، très bien tiré، carreau recul ثاني. ثاني تأشيرة يا حليمة، très bien joué، bravo حليمة. رابح يركز يسدد، هي يا رابح، برافو. 50 ولاية كل باسمه، الناس اللي راهي تعلق مشكورين، كل باسمه يضيف النقطة الثانية. نهاية الزباير أول تسديدة bien tiré، بوعلام موفق، سرقها. يركز عبد الحي، ياخذ كامل وقته، يسدد، هي يا عبد الحي، bien tiré. راهم في يد رابح اجديني. رابح يركز يسدد، رابح très bien tiré، bravo، يغير كورتين في الارض، راح يخليهم، راح يقطع الوحدة، راح يربح، الله اعلم. بوعلام راح خلى لهم نقطتين، 2 مقابل 2. أمتار ونصف هي مسافة اللعب، 9 أمتار ونصف هي مسافة اللعب في هذه الجولة الثالثة. فاروق غالي très bien joué، bravo يا فاروق. أول تأشيرة نشوفوا حالم تباني، وأول تأشيرة تبان قصيرة، وصلت وربحت، très bien joué، bravo. مواصلة التسديد هنا، الكرة والهدف، رابح إجديني، برافو، ولكن خانوا الحظ هنايا. ملعوبة يا رابح قريب. يونس الميق الكرة الأخيرة في هذه الجولة عند كلتا الثلاثيتين يضيف النقطة الثالثة، برافو، 5 مقابل 2. أول تسديدة للنجاح تيليمسان، الكرة في خط واحد ومستقيم مع الهدف، ممكن يتحرك الهدف وممكن يغير كرة بكرة بطريقة ولا أروع في السما. شفتها يا عبد الحي، برافو. هنا راح نشوفوا الزباير أول تسديدة له في هذه الجولة الرابعة، عفوا، برافو بوعلام، carreau فوق carreau. التسديدة الثانية. تشتعل المباراة في جولتها الرابعة. مواصلة التسديد، carreau فوق carreau، ونشوفوا عبد الحي في ثاني تسديدة. يركز عبد الحي، très bien tiré، bravo bravo. الجولة ولا أروع لغاية الآن، carreau فوق carreau و carreau يطب. رابح آخر كرة في هذه الجولة ونقطة واحدة، ما اغتنموش الفرصة كما ينبغي. اللوحة الإلكتروني أعلى الشاشة. الزباير أول تسديدة يركز يسدد، bien tiré بوعلام. ممكن يكون عنده مشكل في الانترنت، راح ننتظروا شوية وممكن نستغناو على لوحة النتيجة. الزباير ثاني تسديدة، très bien tiré، bravo بوعلام، تحت تصفيقات الجماهير الحاضرة، يغير كرة. يركز عبد الحي، ياخذ كامل وقته ويسدد، هي يا عبد الحي، très bien tiré، bravo. راح يأشر عبد الحي، إذا تحرك الهدف ممكن يدو حتى 4 نقاط. très bien joué عبد الحي، نقطتين. موريا راح نشوفوا الزباير وثاني تسديده، يركز بوعلام، برافو، وحدها وحدها بوعلام، وبورتو راهي هنا داخل الملعب. هنا الميق عنده تسديده تسوالو 4، يغير كرة بكرة يدي 5 نقاط. يعني منذ بدايتي في البث المباشر هذه أغرب جولة شفتها. يونس الميق 5 نقاط كاملة كاملة، 5 نقاط. مسافة 8 أمتار ونصف، ياخذ كامل وقته بوعلام، يسدد، très bien tiré، خرج. حي. مواصلة التسديد عبد الحي. وثاني تسديدة عبد الحي très bien tiré، يفعلها ويغير كرة بكرة. إذا ما خرجهاش رابح كاين احتمالية لإنهاء المباراة، على الرغم من أنه نجاح تلمسان عندهم كرتين. Bravo bravo bravo. إنهاء المباراة على الرغم من أنه توجد كرتين لتلمسان في الأرض، وما تقولوا ليش علاش. Très bien joué بوعلام، والنقطة رقم 11. آخر كرتين عند الجمهورية في هذا الجولة. بوعلام في التأشير، très bien joué بوعلام بكل سلاسة وبكل أريحية. رابح إجدايني، أول تسديدة له في هذه الجولة. يا رابح زايدة، يا رابح زايدة وجانبية. ايوا يضرب يعني طايح. احتمال كاين، احتمال واحتمال كبير أن المباراة ممكن تنتهي في هذه الجولة. مواصلة التسديد إلا إذا كان رابح رأي آخر، إخفاقين متتاليين في التسديد. هنا بوعلام عنده فرصة لإنهاء المباراة في جولتها الثامنة، يزيد نقطة تنتهي المباراة. احتمال كبير أن المباراة تنتهي في هذه الجولة. برافو بوعلام، très bien joué. ألف مبروك ألف مبروك ألف ألف مبروك. جمال الزباير يحيي بوعلام الزباير. نبدا بك حالم، خلي لي بولس.